Your name is Muhammad Hussein. You are 60 years old. Yes, sir. You from Swat. Yes, sir. You running sub small shop. Yes, sir. Today is 14 January 2019. Yes, sir. You have a different complaint. Your blood pressure is normal and you unable to walk fast because some difficulty in chest. See nothing, Felica? Chimandawe. Stasu Shpetaka la umar de tasu de swati oi. Stasu pamlaki ta clip de ta kriban de panzos kalna. Tasu school dawa. Pachas salsi ta clip. Yapke de ki school ke zamane se back pain since school life. His age as this time is 60 years. خوب ستاسو سلیپ از اوکے تاسو ستا غصہ درزی 20 سال سے 20 سال سے اس کو غصہ آ رہی ہے 20 years aggressive mood ستاسو خپو کی جکم تکلیف دیا نسلور کارن لے 4 سال سے پیروں میں تکلیف ہے 4 years lower limbs discomfort تقریباً تاسو طول عمر کے بیو 1500 ڈاکٹر وزٹ کلی 500 ڈاکٹر وزٹ 4 لیک پاکستانی کاس سلور لگا تقریباً خرچہ را گلے ہاں تب سے زکام کی گی تقریباً دو لزل پکال کے درے کالنا الرجی بھی فلو 12 ٹائمز پر ایئر فار دا لاسٹ آف 3 ایئرس 3 سال سے اس کو زکام ہو رہے 12 دفعہ پانچ سال میں ہر مہینے میں ہاں تب سے تقریباً زلد رضی گی دو لس کالنا عمر ستا سو 60 سال دے ستا سو اختبر دے دلی دی نشتا کا نا نا تو ٹوپے درے کا ودا مخه تخته نشته خو بیا هم گنجې نه زمونږ نه خي ها ستاسو غاخونه چی دي تی لس غاخونه نشته تقریبا دس دانتی اس کی خراب ہوئے مسنگ 10 تیتس ستاسو به معده کی تکلیف دے 3 سال سے معده کی تکلیف دے درې کال نہ سٹمک ڈسکمفرٹ 3 ایئرز بے ستاسو اوریدل لگ کم شی وی دی ہاں سننا کم ہوا ہے تب تک چکر ہم راجی 12 سال 12 ایئرس چکر ڈیزیز پیل تب سو خنار ہم کوئی دو کان سنیرنگ 2 ایئرس ان سر کس تب سو درد ہے سکول دا زمانے دا وقت تقریباً 48 سال سکول کے ٹائمز کی اس کو سر میں درد ہے تقریباً 48 سال سم ڈسکمفرٹ ان دی ہارٹ ہیڈ فار لاس آف 48 ایئرس And this is the history. Seen at USA, Germany, England, 1996-1999, also remain hepatitis C virus positive, now non-reactive from Swat. He was seen in Germany in 1990, and then in England 1960, and then 1999 in USA. He was seen by two medical specialists, also seen by medical specialists at Shifa International Islamabad, and he was also seen at some Swat. Why someone is not educate the people the vitamin D is using for flu in the world? اچھی سے اب یو سولے خیالما کہ خوبا دے خلق پا دے سندونو کے لام بل کنا جی بیت خوبا دے خوبا دے خوبا دے کنا رشتے ہوئے کنا نرشتے دی کو دروغ دی نرشتے دی کو دروغ دی دا ٹیکون او شوگر خو نوے کنا نوے جی دا نوم چالا پیجن او پا ہمسان سوک دے سنگر دے دل کنا دیر کام خلق پا چاہتا کہ دیر بودا گان او غاکونا مم تے انگر وقت کل انگر با دے او دا خوز بطول ما شمان پا کور کے کہتا نا او جامی بچ چینو کی اندلے سے غربا بے پر آخس او غوڑی بھی ہم خورد او پا ہمسان او نا ٹینشنی میں او نا چا گولے پی جان دے او نا چا دوم نا مزدوری کا او دوائی خورا او دردون تا سو کمی گولی خوری؟ زبو جی سینے کو خورا گوستا کارو سار خورا دے دریت سالور دائی سینے کو آل دا سواد کی ڈاکٹر سواد کی سینے کو ڈاکٹر لی کلے وا دا خمخ کی دی چا ماتا لی کلے اور آگے نوز کرنا نوہ ڈاکٹر سننے ویجی نوہ ڈاکٹر سننے دا تا پوسنے کو جی ایسی تا سکار کے ولی زمان دا پارتا سے بیماری لرا دے دردون دا پارا نا نا ایسی نیک نو دا ار ڈاکٹر چیتا گوری نو ستا تا پوسو ایسی نا نو اگا جی استین آخری جا زکام و گاہی جن نا وقت نا سر گاہی جن نا وقت دا
نسوجي گاه کولی خراب نه نسوجي گاه کولی خراب شو بزنس جاری دی جی کدا نه نه خیر نه خو خیر نه دا خو اسم جی پاکستان کې نمونه خقی هست شوی قصابیان قاتلان او کمیشنیان نو مطلب دار ایک منگا چرتا دیر راخ کو درا کو دا ہو چھ دیو کس نہ دا مونگی ویڈیو دا ہو چھ مونگا ویڈیو تو باجا ولڈ پارا جوڑا کلے او ماتا نو چھ دا پ سواد کیم کنا دا بیمار چھ دا ہما مراد سید تم ویڈیو دا ہو مونگی عمران خان تم ویڈیو اگر تم گل پہ جلسہ کی خبر ہو کا ہو مطلب دار ہے سو کم دانہ کی چھ خلق ولے نہ جوڑا دے جی لک ایٹ دس پیشن ہے او تا سو جی سے پوری کی سسوری تنا سے جمی کے بخاری تنا سے جی وہ تا سو critical vitamin D deficiency 11.18 H. pylori reactive cholesterol is 177 ye 6 mahine ke baad yahan se swad pe badal jayega inshaallah ye banna hai ye kaise sahi ho jayega kabhi nahi oi ame sochna chahiye pesha puchna chahiye yaar pakistan ko sahi karna hai khuda ke liye sab milke kya kare یہ مذاق نہیں لوگ اس پہ پیسہ کماتے ہیں ہمارے ساتھ سن لائٹ اللہ نے سب کچھ ہمیں دیا ہے پرہیز کون سی کتاب میں ہے